جی دوستو، ایں ویڈیو دے وچ صرف میں اتنا تک سکھیساں اور چینل مونیٹائز کریساں۔ اپݨا چینل، جیڑھے چینل تے تساں ویڈیو ݙیہدے پئے وے، ہیں چینل کوں میں مونیٹائز کرݨ والا ہاں اور تہاݙے اکھیں دے سامݨے چینل مونیٹائز کریساں۔ چینل مونیٹائز کرݨ توں پہلے پہلے سارے دوستیں کوں ریکویسٹ کریساں، میرے چینل سبسکرائب کریسو، گھنٹی ضرور ݙیسو، لائک ہک ضرور کر چھوڑیسو۔ ویڈیو شروع کریندے سے اور کافی محنت دے بعد، اے سالیں دے بعد چینل مونیٹائز تھیندے رہندن۔ اور میں تہاݙے سامݨے کریساں چینل مونیٹائز کیویں کرݨا پوندے، سارا طریقہ تہاݙے سامݨے ہوسی، اکھیں سامݨے ݙیکھسو۔ ویڈیو کوں شروع کریندے پئے سے تے ویڈیو کوں مکمل ݙیکھسو تہاکوں پتہ لڳسی، نہ ݙیکھسو تہاکوں پتہ نہ لڳسی، کیونکہ اے قیمتی چیزاں، ہک ہک چیز تے تساں غور کریسو تو تہاݙا فائدہ ہے۔ تھوڑی جئی مسٹیک کر ویسو تاں تہاݙا چینل مونیٹائز نہ تھیسی صحیح طرح۔ تے ایں ویڈیو کوں ݙیکھسو، ولا اپݨا بعد چینل مونیٹائز کریسو۔ جیڑھا بندہ یعنی کہ چینل جیندا مونیٹائز تھی ڳئے، اوں بندے واسطے ویڈیو فضول ہے۔ جیڑھا بندہ اپݨا چینل مونیٹائز کرݨا ہے، او بندہ ایں ویڈیو کوں ݙیکھے، ٹائم we ݙیوے۔ باقی بندے ایویں ٹائم ݙیون، کوئی فائدہ کائنی، جیندے چینل مونیٹائز ہن۔ دوستو، ڄلدے سے موبائل دی سکرین تے، تساں بالکل غور کریسو، میں جیڑھی شے لکھساں تساں ایویں لکھسو، اپݨا چینل مونیٹائز کریسو۔ اور جیڑھے چینل تے تساں ویڈیو ݙیہدے پئے وے، ایہو چینل میں مونیٹائز کریندا پیاں، کیونکہ کجھ ݙینہہ پہلے میں ویڈیو بݨا تے رکھی ہئی اور اڄ میں پبلک کریندا پیاں۔ ڄلو موبائل دی سکرین تے۔ اے موبائل دی سکرین تے آ ڳئے سے اور تساں کرومو تے کلک کریسو۔ اپݨا چینل لاگ ان تھیا پئے، ٹھیک ہے، جیڑھا چینل مونیٹائز کریندے پئے وے، کرومو دے وچ کائنی تھیا پیا، تے لاگ ان کر گھنو، میرا لاگ ان تھیا پئے۔ اور ڈیسک ٹاپ تے کلک کر، کمپیوٹر والی کار موبائل دی سکرین کھل ویسی۔ اور کھل ڳئے، تساں لوگو تے کلک کریسو اپݨے چینل دی، ولا your channel تے کلک کریسو، ولا کسٹمائز چینل تے کلک کریسو، ٹھیک ہے، YT studio کھل ویسی کرومو دے وچ، ٹھیک ہے۔ اور اتھاں تساں ہݨ کلک کریسو ڈالر دے اتے، اے ݙیکھو S لکھیا کھڑے، ایندے تے کلک کریسو، چینل تہاݙا کھل ڳئے۔ ٹھیک ہے، ہݨ تساں جیڑھا نا ایݙے دے پئے وچ چینل کھل ڳئے، اے پلے والا بٹن آ ڳئے، 4000 گھنٹہ پورا ہے، 1000 سبسکرائبر پورا تھی ڳئے، ویریفائی وی کیتی وداں۔ اے پلے بٹن تے کلک کریسو اور اوندے بعد ایݙے دے پئے سٹارٹ آ ڳئے۔ اوندے بعد سٹیپ 1، سٹیپ 2، سٹیپ 3۔ تساں جیڑھا نا پہلے پہلے سٹیپ پہلے دے اتے کلک کریسو، ٹھیک ہے، تلے کیتی ہوسو اور اتھاں کلک کر کھڑیسو۔ اے ٹک لا چھوڑیسو، ݙیہدے پئے وے۔ میں ہݨ ٹک لیساں۔ اے ٹک لا تے نا، اے اتھاں کنٹینیو تے کلک کر چھوڑیسو، ڈن کر چھوڑیسو، یعنی کہ سمجھو ڳالھ کوں۔ اے اتھاں ہی، ٹھیک ہے۔ اور اے سٹیپ جیڑھا 1 ہے نا، او ایویں کمپلیٹ تھی ڳئے، ݙیہدے پئے وے ڈن تھی ڳیا، ساوا تھیا کھڑے۔ ہݨ اے جیڑھا ݙوجھا سٹیپ ہے، ایندے تے سوچ سمجھ کلک کریسو اور ݙیہدے پئے وے ݙوجھے نمبر دے اتے کر ݙینا، اتھاں اوکے کر ݙیسو۔ جیویں جیویں میں کریندا نا، ایویں ایویں کرائے، ٹھیک ہے۔ ہݨ تہاݙی ای میل I D آ ڳئی ہے۔ اور جیڑھے چینل the link ݙیو اپݨے ایڈسینس بݨاوݨ واسطے ݙے سڳدے وے۔ جیڑھے چینل کوں مونیٹائز کریندے پئے ہوں دی ݙیو، بھاویں ٻئے دی ݙیو، ٹھیک ہے۔ اور میں ہک دی ݙیندا پیاں، میں ݙے ݙتی ہے۔ اے کھل ڳئے اور یس دے اتے کلک کرو، یس سینڈ می، ایندے تے کلک کریسو۔ اور پاکستان دے وچ تاں پاکستان the country, جیڑھے ملک دے وچ رہندے پئے وے، لیکن ہک چیز دا خیال کریسو، جیڑھے ملک وچ رہوݨ چاہو، ہوں ملک the country select کریسو۔ میں پاکستان دے وچ، ٹھیک ہے، رہندا، پاکستان the country select کریندا پیاں، ٹھیک ہے۔ اور ایݙے دے پئے وے پاکستان، اے خیال کریسو کہ ولا ایڈسینس دے which country change نہیں تھیندی، ٹھیک ہے۔ جیڑھے کنٹری تساں لیسو، اوہا کنٹری لے ویسی، ایڈسینس دے وچ ولا چینجنگ نہیں تھیندی، پچھے تہاݙی محنت تباہ تھی ویسی۔ میݙا ہک چینل ہے، اوندا اتے میں جیڑھا نا سعودی the country لائی می اور پاکستان the change نہیں تھیندی۔ میں ایݙے دے پئے اتھاں پاکستان لا ݙتم اور تلے کیتی ہوسو۔ تلے، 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 بالکل تلے۔ لیکن خیال کریسو، ٹھیک ہے، جیڑھے ملک رہوݨ چاہو، ہوں ملک the country select کریسو۔ میں پاکستان دے وچ رہندا پیاں، ایں چینل دی پاکستان، اچھا، اتھاں ڈن کریسو، ڈن کر، کریڈٹ اکاؤنٹ تے کلک کریسو، ٹھیک ہے۔ کیونکہ میں پاکستان دے وچ رہندا، پاکستان the country select کریساں، غیر ملک دے وچ بندہ ساری زندگی نہیں رہندا۔ کریڈٹ اکاؤنٹ تے کلک کیتے میں سارا ایڈسینس۔ اچھا، ہݨ اتھاں جیڑھا نا ہݨ ایڈریس لکھݨے اساں، ٹھیک ہے۔ ݙیہدے پئے وے جیویں جیویں میں تہاکوں ݙسیندا پیاں ایویں، ٹھیک ہے۔ اپݨا ناں جیڑھا شناسی کارڈ دے اتے اوہو لکھسو، اور اپݨا ایڈریس جیڑھا شناسی کارڈ تے اوہو لکھسو، ٹھیک ہے۔ مین روڈ لکھسو، ولا اپݨا شہر لکھسو، 10 خانے دا پن کوڈ لکھسو، ولا فون نمبر لکھسو، ٹھیک ہے۔ اور جیڑھا شناسی کارڈ تے ایڈریس ہووے، او وی لکھ سڳدے وے، اور جیڑھا ایڈریس تہاݙا پکا ہووے، تساں او وی لکھ سڳدے وے۔ ٹھیک ہے، یعنی کہ جیڑھے شہر ہے تہاݙا، اوں شہر دے نال کوئی دکان ہے، کوئی سٹور ہے یا کوئی شے ہے، مین روڈ کیڑھی ہے تہاکوں لڳدی ہے، جیویں ہک بندہ کہیں کوں ایڈریس ݙے تے سݙواوݨ دا۔ اے سوچو تہاݙا 10 خانے دے وچ پن کوڈ ہوسی، پن کوڈ 10 خانے والے تہاکوں فون کریسن، 10 خانے دے وچوں پن کوڈ تساں چاوݨا ہے۔ اچھا، میرا ایڈریس لکھی کے ݙیہدے پئے، میں جیویں لکھے میں، میرا شناسی کارڈ تے جیڑھا ناں ہے او لکھے میں، محمد شمشاد کھوسہ۔ باقی ایڈریس، فون نمبر اتے وی لکھݨے لائن نمبر 2 دے وچ، اور تلے تلے فون نمبر لکھݨا ہے اپݨا ضروری، ٹھیک ہے۔ اور باقی ایڈریس میں تہاکوں ݙے گھدے میں، ݙسا گھدے میں۔ ہݨ سبمٹ تے کلک کریسو، ٹھیک ہے، ولا ہی سبمٹ تے کلک کریسو، ٹھیک ہے۔ اور تھی ڳیا، اے میسج ویندا پئے، ساݙو میسج آ ویسی۔ ݙیکھو میرے میسج کینجھے ویلے آندے، اور تساں ݙیکھسو میرا میسج آوݨ والا ہے، اے ݙیکھ گھنائے، کیونکہ میسج کہیں دا 24 گھنٹے بعد آندے، کہیں دا 12 گھنٹے بعد آندے، کہیں دا 48 گھنٹے بعد آندے، کہیں دا مہینے دے بعد ہی آندے، ٹھیک ہے، کہیں دا 20 ݙیہاڑے دے بعد آندے۔ ایندے پہ 3، سٹیپ 2، سٹیپ 3، سارا کجھ میرا یعنی کہ فائنل تھی ڳئے۔ ہݨ میسج دی انتظار ہے، میسج جیڑھے ویلے آندا میں تہاکوں ݙکھیندا پیاں۔ 24 گھنٹے بعد دوستو میرا میسج آ ڳیا، الحمدللہ، الحمدللہ چینل میرا مونیٹائز تھی ڳئے۔ اور تساں وی ایویں کریسو جیویں تہاکوں ݙسایا میں، باقی سٹرائک نہ ہووے چینل تے۔ دوستو، اے ہے طریقہ چینل مونیٹائز کرݨ دا۔ باقی تہاکوں ویڈیو اچھی لڳی ہے یا نہیں لڳی، کمنٹ کر کے ضرور ݙسیسو۔ جیڑھے دوستیں کوں پتہ لڳے ٹھیک ہے، جیڑھے دوستیں کوں نہیں پتہ لڳا، ولا انشاءاللہ میں انہیں واسطے ویڈیو بݨیساں مزید سمجھاوݨ دی۔ کمنٹ ضرور کریسو۔ لو you تھی ڳیا۔